زخبركم من كبران تخطاتلتي أبز مدبزي كل خاتكم بيتسبنا يكسي أبهير مقدمة كله نعخاتكم كل خاتكم أمدهاني عالم زلخم بيتسب لحل أملاخ سلامكم لكم حقوس يسمع عني زلخم قدسان كتكونوا استتصوعكم فقران أملاخ كل خاتكم كابك زي أبهير أبونان كابويتانا مدحانينا يسوع كريستوس سلامن صقان محرتنا خاتكم يخون النابلكو نكاب ملخت قدس باولوس ناب سبرومي معرف حدا شوعت جيره سلامتاي كقربلكم انكلخو فلي حاغوسيو زسمعني نايلومي ارسنامبار يقرم بال مخسبدو ويس كسارا زغلي عدنا مازر تريزا انت دا اختفكر دليخا ناي قدن يقرم ببال كتب مهارا اللوكا انت دا اختفت دليخا انت دا اختفكر دليخا انت دا نحوخا نحفتخا ختحقف بفقر انت دا دليخا ناي قدن يقرم ببال كتب مهار اللكا يبلا قدس باولوس حاريا وانقناخ خمتي أملاخ بخرصوص يغرز بلالكم ننحركم لوهاتن رحرحاتن كونكم يغرت بها هالو يبلنا وي كمتنا السماي أبخم محرز خوني محرت خونو كمتنا السماي أبخم بغبغ زخوني بغبغات كونو كمتنا السماي أبخم فقرينيا زخوني فقرينيا تات كون يبلنا فورخ قلت أم مسكال نتم زبدلوا بزي مفلاطم يوم محرم محرت عبد الله من نابلي زلمنه من تحت ياتات من تصلعتو زمته كم يسوس زبلس أوي ركب بحق نحنا ننحرحنا لوهاتن رحرحاتن كوينا يقرنا تباهالنا أبز عالم زي سلام كنزر أملاخي عدمنا له خبرات حواته حقوسات سبات يقرم بالن استمدلوا مرسع عن زبلت أمخانو يأمنيم كما يستي قالوا تاو سمعيتاتهم نتعاون تاو سمعيتاتهم كعنا قفا هاي فقدون إيوم إما حاز مبار أبتعناها بزح قداي تصلوا اللو قلخا قزنوت ጭንቀትን ውጥረትን ከም ዝወስኽ ደም ብዝሕውን ከይተረፈ ዝገብረልካ እዩ ምሕረት መሃብ ግን ጥዕና ህይወትካ ምዝራይ ንሕ ከምቲ ሉቃስ ወንጌላዊ ምዕራፍ 6 ንጸላእትኹም ኣፍቅርዎም ጽቡቕ ግበርሎም ንዝረግምኹም መርቕዎም ንዘሕማ ገይሮም ዘሳርድኹም ከዓ ጸላት ግበርሎም እናበለ صلوت كنقبر እግዚአብሔር يعدمنا له كما حاز قبل بخا داندير ويكا الشوخ مزرائي حواتي كما حاز بغزا فقاركا اما حيور صلئي منبار ايو محرت زي مهاب منبار انصار صلاتها مخاديو حواتي مسلام كنهب املاخ يصوعنا له املاخ يصوعنا له وي يغرم بال قنت زبلت عينات فقريو حدا حيال سب يغرتاق حتت يغرى خبلنا اللو يغرتا قلب قالو تقرينيا كخون كله منفزاو ترقمقن حدقات محرات مهاب يترف مبال بدل يرسع مبال أبزبان زلو نفاس يسدوه أبتروبا زلخا وحج السديلكا محرات مهابيو حواتي زي باسو ملاختي زي عرقو أغاننتي قدي فين لغم انت نفسي كنبل بحكي كابتي ويتا ممهر زخني مدحاني عالم كنمهار أملاخي تصوع عنا اللو أم مسكال نتاب ورقن ببرن كتركب زي تخلف تازبلت هيوتو كسام موت زبصحوا ويتاي زقبروا يفلطون يمي محرتك هبوم
ሕደጎሎም ኣምባል ዝበጽሐይሞ ኣነ ንስኻትኩም እንካ ኣዞ ኽንብል ኣምላኽ ይጽውዓና ኣሎ ኣምላኽ ይትረፈኒ ኽንብል ናይ ልቢ ይቕረታ ትዝለዓለ ዝዓበየን መግለጽ ፍቕሪ እሞ መብዛሕቱ ጊዜ ይቕረታ ምሕታት ናይ ሰናፋት ተግባር ኮይኑ ስመዓና ተሓቂ ግን ባንጻሩ እዩ እቶም ምሕረት ዝሓቱን ምሕረት ዝገብሩን ብሱላትን ሓያላትን እዮም እቲ ቂም ሒዝካሉ ዘለኻ ሰብ በቲ ንስኻ ሒዝካዮ ዘለኻ ቂምታ ስእነት ድቃስ የብሉን ንስኻ ግን ብኡ ክትሓስብ ድቃስ ዘይብልካ ኢኻ ትኸውን ቂምታ ኣብ ውሽጥኻ ኮይኑ ዝበልዓካ እዩ ዝተቐየምካሉ ሰብ ግን ብኣኻ ምንም ከይዓጠጦ ብሓጎስ ብተድላዩ ዝጓዓዝ ስለምንታይ እቲ ዝበደለካ ሰብ ኣብ ልዕለኻ ስልጣን ክህልዎ ተፍቅድ ስለምንታይ ብኣው ክትሓስብ ድቃስ ለይቲ ትስእን ስለምንታይ ብሰንኩ ንልብኻ ትሕዝን ተድሚ ብዛዕቡ ክትሓስብ ግዜኻ ጸዓትካ ትውድእ ክብራት ብክርስቶስ ኣሕዋተይ ንኹሉ ቂምታኺ ሕደጉዎ እሞ ንጽሕልናን ኣብ ህይወትኩም ጽቡቕ ነገራት ንምርካብ እኹል ሓይሊ ክትረኽቡ ኢኹም ካብ ቂን በቐልን ምርሓቕ ብሓጎስ ወይ ብደስታ ምምላእ ማለት እዩ ስለዚ ጽቡቕ ለይቲ ክትሓድር መሓርኹን ይብሉ ቦታትና ጽቡቕ ጉዕዞ ህይወት ክህልወካ መሓርኹን ገዳፍኩን ይብሉና ኣለዉ ሕጉስ ክትከውን መሓር ግደፍ ይብሉና ኣለዉ ምሕረት ምግባር ንልቢ ጸላእትኻ እትረትዓሉ ጥበብ እዩ ምሕረት ምግባር ካብ ጸልማት ናብ ሓድሽ ብርሃን ምስግጋር ማለት እዩ ምሕረት መሃብ ኣብ ደገ ሰማያት ፍቕሪ እዩ ምሕረት መርሓፍኖት ሰለማዊ ህይወት እዩ ምሕረት ሕያውነትን ፍቕርን ኣምላኽ ምስትምቓር እዩ ቂምነት ዝተቐየምካሉ ሰብ ኣይጎዶን እዩ የግዳስ ለይትን ቀትርን መዓልትን ንዓኻ እዩ ዝበልዓካ ሮማን ቪንሰንት ዝተባህለ ሓው ንዝጸልቐታል ነፍሲ እዩ ናይ ዘለዓለም ህይወት ከም ዘይብሉ ኸዓ ትፈልጢኹም ይብለና ቀዳማይ ዮሐንስ 3:15 መንፈሳዊ ናይ ቤተ ክርስቲያን ኣቦታት ክምህሩና ኸለዉ ይቕረታ ማለት ንዝበደልካዮ ሰብ ኬድካ ይቕረ በለለይ ማለት ጥራሓየ ዘይኮነስ ንዝበደለካ ሰብ ይቕረ በለለይ ንኽትብድለኒ ኣነየ ደፋፊየካ ወይ ከዓ ንዝተበደልካየ በደላት ብዘይ ቅድሚ ኹነት መግዳፍ ማለት እዩ ይብሉና ኣቦታትና ስለዚ ብሓቂ ንኢየሱስ ዘምስለና ምሕረት ክንህብ እዞም ኩሎም ቅዱሳን ምሕረት ሂቦም ጸጋ ካብ ሰማይ ዝተቐበሉ እዮም እሞ ንቅዱሳን ኣሕዋት የምስለና እግዚኣብሔር መሓርቲ ይግበረና እሞ ምሕረት ሰማያዊ ኣቦ ኸዓ ኣብ ልብና ንዘለዓለም ይንገስ ክቡራን ኣሕዋት ብሩኽ ሕማማት ይግበረልና